جي سائين ڇا نالو آ توهان جو ذات توهان جي ڇا آهي ڇا مسئلو ٿيو آ. سر منهنجو نالو عنايت علي لغاري آ ڳوٺ محمد بخش لغاري لڳ ٽمور سان اسان منهنجو ڪمند کي باهه لڳي وئي آ هر سال اها باهه لڳي ٿي بجلي جي تارن مان هر ٽائيم تي لڳي ٿي اسان واپڊا وارن کي چئي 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 الائي ڪيترا دفعا ويا آهيون ايپلي ڪير ٻڌڻ جي لاء تيار ناهي ڪير ماڻهو ٻڌڻ جي لاء تيار ناهي اسان جو اڳ ۾ تارون ڪريون ڇوڪرو مري ويو ان ۾ ڦاسي 11 هزار ۾ اهو مري ويو وري اسان جي تارن ۾ ٻيو ڇوڪرو مري ويو تڏهن به ڪير واپڊا وارو نٿو اچي اسان جو هينئر ڪمند جو سڙيو آ ڇهه ايڪڙ ڪمند سڙي ويو آ لکن جو مان چوان ٿو اسان جو نقصان ٿيو آهي اسان بار بار واپڊا وارن کي چئي چئي ڪا ڳالهه ڪانهي انهن جو هي کتل آ فيڊر انهن کپائي ڇڏيو آ پرائيويٽ ماڻهن کي يا ڪنهن کي به ڏئي ڇڏيو اٿن اڄ ڏينهن تائين اسان واپڊا وارو هتي نه ڏٺو آ ته ڪو آيو هجي يا ڪنهن اچي چيو هجي ته بابا هي فيڊر تي مان آيا آهيان هي کتل آهي فيڊر هي الائي ڪنهن کي ڏئي ڇڏيو اٿن هي پنهنجي پئسن جي پويون آهن روز اچن حامد آهي گانگهرو ٻيا آهن سڀ اچن ايس ڊي او اچي ڪير مان هڪڙي هڪڙي وٽ ويو آهيان بابا اسان سان هر سال ظلم ٿو ٿئي اسان جو نقصان ٿو ٿئي مهرباني ڪري اسان غريبن جو نقصان نه ڪيو ڪير ٻڌڻ جي لاء تيار ڪونهي ڪو ڪا به شي جنهن جو نقصان ٿئي ٿو بس وري ساڳي جو ساڳو ڪير به اسان جي ٻڌي نٿو اسان بالا حڪام کي چئون ٿا وزير اعليٰ گورنر سڀن کي چئون ٿا مهرباني ڪري ضياء صاحب کي چئون ٿا اسان سڀن کي بلاول صاحب کي سڀن کي اسان اپيل ٿا ڪيون خدا را اسان جو انصاف ٿئي اسان سان ناجائزي آهي اسان جو نقصان ٿئي ٿو هي 11000 ڏسو جيڪا 11000 آهي 11000 جيڪا آهي لائٽ ڏسو ڪيترا جوڙ آهن هر ٽائيم تي ڪري ٿي اسان غريبن جو نقصان ٿيو آهي اسان ڪنهن کي دانهن ڏيون اسان اسان جيڪو نقصان ٿيو آهي سڀن جو جي ڪير به نه بچو آهي هتي جيڪو ڪمندو اسان جو سڀ لکن جو نقصان ٿي ويو آهي 25 30 لک جو اسان جو نقصان ٿيو آهي اڇا سائين تان واپڊا جي بار بار ويا آهون ايس ڊي او ڏي ويا آهون انجنيئر ڏي ويا آهون ڪا ڳالهه ٻڌن ڪون ٿا ويهاري ويهاري ابا تان جو ٿيندو ڪجهه به ڪون ٿا ڪن ڪير به ڪون ٿو ڪري نه ڪو هتي اچي ٿو نه ايس ڊي او اچي ٿو نه انجنيئر اچي ٿو نه لائن سپرنٽينڊنٽ آهي ڪير نه آهي فيڊر کتل آهي نه سائين ڪيئن ايندا سائين هي فيڊر کتل آهي انهن کپائي ڇڏيو آهي ڪنهن کي به ڏنو اٿن هر سال سائين هر سال سائين جيڪو توهان جو ڪمند سڙيو آهي تقريبن توهان چئو ٿا ته ڇهه ايڪڙ کان وڌيڪ سڙيو آهي ٺيڪ آهي پر هن جي هن جي جيڪي پيمينٽ آهي اها گهڻي هوندي ۽ سائين مان سمجهان ٿو ته چوويهه پنجويهه لک جو اسان جو نقصان ٿيو آهي چوويهه پنجويهه لک جو ڪير به زميندار ڏسي في ايڪڙ اسان جو هينئر ڪري ٿو جيڪو آهي چار لک رپيا ڇهن جا گهڻا ٿيا چوويهه لک رپيا هن تي خرچ ٿيو آهي اسان ڍلون ڏيون آبيانا ڏيون هر شيء ڏيون ٿا گورنمينٽ کي ڏيون ٿا اسان جو نقصان ٿئي ٿو واپڊا وارن کي پرواهه ئي ڪانهي اسان ڪاڏي وڃون توهان جو مطالبو ڇا آهي اسان جو مطالبو اهو آهي ته اسان جو هي جيڪو فيڊر آهي هتان چينج ڪري روڊ سان هنيو وڃي هتان هي تارون ختم ڪري روڊ سان لڳايون وڃن ۽ اسان جو جيڪو نقصان ٿيل آهي اسان کي واپڊا وارا ڀري ڏين انهن ڪرايو آهي نه ڪرائيندا اسان بالا آفيسرن کي چئون ٿا اسان جو انصاف ٿئي اسان جي دانهن ڪوڪ آهي. توهان چئو ته منهنجو نقصان واپڊارن جي ڪري ٿيو آهي اگر نه ڀريندا ته سڀاڻي مان انهن جي خلاف ڪورٽ ۾ ويندس. ڪلهه وري ڪو معنيٰ ماڻهو مري يا ڇا هن جي انتظام ڪورٽ جو به ٿورو حوالو ڏيوس. اسان جو سائين اڳ ۾ به نقصان ٿيو آهي ٻه ماڻهو اسان جا مري ويا آهن اسان کي هتي اچي منٿون ڪري وا بس ڪجهه ڪونه ٿيندو اهو ماڻهو مري ويا اسان هينئر مان چوان ٿو جيڪڏهن منهنجو نه ڪيائون نه مان ڪورٽ ۾ به ڪندس ايف I R هنن تي ڪرائيندس ڪورٽ ۾ به ڪيس ڪندس مٿي به بالا آفيسرن تائين به مان ويندس پنهنجو جيڪو مون کي ڪرڻو پيو مان ڪندس ڪٿي به هجي مان جائز منهنجو حق آهي منهنجو نقصان ٿيو آهي مان ڪٿي به وڃي سگهان ٿو.